مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دنیا پاکستان ءَ یک ذمہ دار ایٹمی قوت ءِ وڑ ءَ تسلیم کن۔ وفاقی کابینہ ءِ دیوان ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، معرکہ حق ءَ قوم ءُ افواج پاکستان ءَ سرجمی اتحاد ءِ مظاہرہ کتگ، دژمن ءَ دیم پروش پسو داتگ۔ پاکستان ءَ دمگی وڑ ءَ تیار بوتگیں فتح 4 گراؤنڈ لانچ کروز میزائل سوبمندی تربیت فائر کتگ۔ I S P R ءِ ردا سوبمندی تربیتی fire army rocket force command ءِ چیردستی ءَ کنگ بیتگ۔ اے درگت ءَ I S P R ءِ گوشگ اِنت، فتح 4 جدید ترین نیویگیشن معاون نظام ءَ چہ لیس اِنت۔ جیکب آباد ءَ بیجاریں لین ءِ بندش ءِ ہلاپ جتائیں سیاسی سماجی جماعت ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں پریس کلب ءِ ڈن ءَ نندانک جتگ۔ سیپکو حکام ءِ ہلاپ نعرہ ءُ گام ہم جتگ۔ زہرشانی پی پی شہید بھٹو، جماعت اسلامی، سندھ ترقی پسند پیپلز پارٹی ءِ رہشون ءَ شرکت ہم کتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گوشتگ، منشیات فروش انمول عرف پنکی دزگیری ءِ سرا ادارہانی تعریف توسیپ کنگ لوٹیت۔ کراچی ءَ پریس کانفرنس کنان ءَ آئی ءَ گوشتگ، آمید گس ءَ پیشی ءِ نیام ءَ غفلت ءِ نوٹس زیرگ بوتگ، جبکہ متعلقہ پولیس اہلکار معطل کنگ بیتگ اَنت۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر ڈاکٹر عبدالرزاق صابر، پرو وائس چانسلر ڈاکٹر منظور احمد گوستگیں روچ ءَ چہ کوئٹہ ءَ گوادر ءَ روگ ءَ بیتگ اَنت کہ بیگواہ کنگ بیتگ اَنت۔ کہول ءِ ردا دوئیں سرکاری گاڑی ءَ سفر کنگ ءَ بیتگ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ ماڑی دور دیگ ءِ ہلاپ آئینی درخواست ءِ سرا سماعت پیر ءَ بلوچستان ہائی کورٹ ءَ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان اسمبلی ءِ راجدپتری ماڑی دور دیگ ءِ درگت ءَ کاروائی دارگ ءِ فرمان محکم ایر کنان ءَ کیس گوشدارگ 10 اگست ءَ معطل کتگ۔ کوئٹہ ءَ لوگ واجہ ءَ وتی لوگ بانک ءَ لوگی جیڑہ ءِ سرا کدال جنان ءَ کشتگ۔ پولیس ءِ ردا ویل ایئرپورٹ تھانہ ءِ حد ءُ بند غازی آباد بلیلی ءِ دمگ ءَ پیش اتکگ۔ اودا ملزم ءَ وتی لوگ بانک فرزانہ ءِ سرا کدال ءَ گوں ہرش کتگ ءُ کشتگ۔ جعفر آباد ءَ تیزیں گوات ءَ گوں ترندیں ہور ءِ رد برجاہیں، جتائیں دمگ ءَ ژالہ باری ہم بیتگ، چرشی ءَ جھلیں دمگ آپ ءَ گپتگ ءُ دگانی سرا آپ تالان ءُ سیلابی جاور ہال ودی بیتگ۔ ترندیں ہور ءِ سبب ءَ کاروباری زند مفلوج، جبکہ آمد ءُ رفت باز اثرمند اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم اِنت۔ زرباری ضلعاں ترندیں گرمی ءِ رد برجاہیں۔ محکمہ موسمیات ءِ ردا ژوب، بارکھان، ڈیرہ بگٹی، نصیر آباد ءُ ایدگہ دمگاں موسم کمے جمبر ءُ ساچان اِنت۔ کمے دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور ہم بیت کنت۔ سانگھڑ ءِ نزیک منگلی تھانہ ءِ حد ءُ بند گجری ءَ کوھنیں جیڑہ ءِ سرا چاچے مبینہ وڑ ءَ وتی برات ءِ چک ءَ تیر جتگ۔ تیرگواری ءِ آسرا آزاد نامی مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا ویل لوگی جیڑہ ءِ سبب پیش اتکگ۔ ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ فیصل آباد ءِ گٹ والا پل عارف والا ءِ نزیک ٹرک ءُ موٹر سائیکل ءِ ڈیک ورگ ءِ آسرا دو مردم بیران، یکے ٹپی۔ موٹر سائیکل سوار ٹرک ءِ کراس کنگ ءِ نیام ءَ ٹرک ءَ گوں ڈیک وارتگ۔ ریسکیو بنشون ءِ ردا موٹر سائیکل سوار سئے مردم بیران بیتگ۔ پاکستان ءَ فنڈز ءِ کمی، گیش بیوکیں لاگت ءِ سبب ءَ مزنیں آبی منصوبہ تاخیر ءِ آماچ بیتگ۔ وزارت آبی وسائل ءِ دستاویز ءِ ردا داسو، مہمند، دیامیر بھاشا ڈیم ءَ ہوار بازیں منصوبہ موجودہ فنڈنگ ءِ حساب ءَ چہ بازیں دہکان ءَ چہ سرجم نہ بیتگ اَنت۔ سیکیورٹی فورسز بلوچستان ءَ فتنہ الہندوستان ءِ ہلاپ کاروائی ءَ ہپت ناشرکار ہلاک، میجر ءَ ہوار پنچ ورنا شہید ہم بیتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ یک شرپسندے نشانگ جوڑ کتگ۔ پاک فوج ءِ ربالکاراں اے ہم گوشتگ، ویژن عزم استحکام ءِ تہا پاکستان سیکیورٹی فورس ملکی سرحد ءِ دفاع ءِ واستہ پرعزم اَنت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ بارکھان ءِ دگ نوشم ءَ سیکیورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ ورناہانی شہادت ءِ سرا دلپدردی درشان کتگ۔ میجر توصیف احمد بٹی ءُ اے دگہ کارندہاں سوری سلام پیش کتگ۔ گوشتگ، ورناہانی بہادری گوں شہید بوگ ءِ سرا راج ءَ فخرے، آہاں گوں بہادری دژمن ءِ مقابلہ کتگ ءُ شہید بوتگ اَنت۔ کوئٹہ ءِ وزیر داخلہ بلوچستان ضیاء لانگو ءَ بارکھان دمگ فتنہ الہندوستان ناشرکارانی ہلاپ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءِ ورنا ءِ شہادت ءِ سرا بژن درشان کتگ۔ گوشتگ، ناشرکارانی ہلاپ جنگ سیکیورٹی فورسز ءِ قربانی کدی شموشگ نہ باں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی راہشون پیسریگیں ایم پی اے تحصیل جیونی سیمسری دمگ کنٹانی کوسٹ گارڈ ءِ تیرگواری ءَ چہ دو مردم بیران، بازیں مردم ٹپی بوتگ۔ ایوان صدر اسلام آباد ءَ تقسیم اعزازات ءِ مراگش برجم دارگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ وزیر داخلہ سندھ ضیاء لنجار ءَ آئی عوامی انتظامی خدمت ءِ اعتراف ءَ ستارہ امتیاز داتگ۔ مراگش ءَ اعلیٰ سول عسکری حکام، قانون نافذ کنوکیں ادارہ ءِ افسران، سرکاری محکمہ ءِ نمائندگان، جتائیں شعبہ ہائے زندگی ءَ چہ سیادی داروکیں مردم ہوار بیتگ اَنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوں بنجاہی وزیر نوابزادہ خالد حسین مگسی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ نوکتریں جاور ہال، صوبہ ءِ برجاہیں دیمروی منصوبہ ہوار اے دگہ معاملہ ءِ سرا گپ کتگ۔ جیکب آباد ءَ ترندیں گوات ءُ ہور ءِ سبب ءَ دلپدردی وئیل پیش اتکگ۔ گوٹ عبدالحئی سدایو ءَ دلوتانی واڑ ءِ دیوال کپگ ءَ چہ سئے چک بیران۔ پولیس ءِ ردا چک دیوال نزیک لیب ءَ بیتگ اَنت کہ اناگت ءَ دیوال کپتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، دری کارانی کارگس ءَ مروچی 18 مئی ءَ اسلام آباد دمگی سفیرانی کانفرنس برجم دارگ بیت۔ کانفرنس ءَ دمگی میان استمانی جاور ہال ءُ برادر ملکاں گوں پاکستان ءِ دو نیمگی سیادی ءِ چار ءُ ٹپاس کنگ بیت۔